ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ اور اساں ایں ٹائم موجود ہیسے بہاول پور دے وچ۔ اور جناب، اساں اپݨے پیارے بھائی دے کولوں حاضر تھئے ہیں جناب، اور انہاں کولوں پچھسوں کہ اے کیا ساکوں آہدن ساݙے جھوک ٹی وی دے حوالے دے نال۔ جی، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ میں سب توں پہلے تاں سب دوستاں کوں السلام علیکم کہساں۔ تے میرا نام ملک عمران چنڑ ہے، ضلع بہاول پور دا ایس ڈی پی وچ میں منتخب تھیاں۔ تے ماشاءاللہ اساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی وچ ان تھی ڳئے ہاں۔ تے ماشاءاللہ جماعت ٻہوں سٹرانگ ہے، ورک کریندی پئی کئی سالاں توں۔ تے ہݨ انشاءاللہ بہاول پور وچ اساں ان تھئے ہیں، جماعت کوں وی ان کریندے پئے ہیں۔ تے انشاءاللہ اتھاں بھرپور کوششاں کر کے، سارے دوستاں کوں موٹیویٹ کر کے تے اپݨے صوبے دے حق کیتے آواز چیندے پئے ہیں۔ انشاءاللہ ساکوں امید ہے سارے دوست ساݙے نال ساتھ ݙیسن تے انشاءاللہ جلد اساں اپݨا سرائیکستان صوبہ گھندے رہسوں۔ تے جیندے وچ ساݙا جیڑھا سیکرٹریٹ ہے او ملتان ہے۔ تے اساں اوندی خواہش وی کریندے ہیں تاکہ ساݙے یکے سرائیکی بھرا دی جتنی وی بیلٹ ہے ساݙی جنوبی پنجاب دی، اوندا مڈ وی ملتان بݨدے۔ تے اساں بالکل سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے نال ہیں۔ تے اساں ایں وی حق وچ ہیں کہ اپݨا ملتان ساݙا سیکرٹریٹ بݨے۔ تے انشاءاللہ ایندے سارے دوستاں دا فائدہ ہے تے او مڈ وی ہے، کیونکہ ڈیرہ غازی خان، ٹانک، لیہ، مظفر گڑھ۔